دادو مان علي گل چنا جي رپورٽ موجب گورک هل اسٽيشن جي رهواسين جو گرين ڪمپنيء خلاف احتجاج، مهر الله آلخاڻي، جمن، اسماعيل، ڪرم الله آلخاڻي، اسماعيل بوزدار ۽ ٻين دادو پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪئي. سندن چوڻ هو ته اسان وڏن کان وٺي گورک جا رهواسي آهيون، گورک تي اسان جي زمين، ڪاروبار، گهر سالن کان موجود آهن، ڪجهه وقت کان وٺي گورک هل اسٽيشن تي گرين ڪمپني اچي وڻڪاري جا ٺيڪا کنيا آهن، جنهن کان پوء هنن اسان جي ماڻهن کي نوڪري جي نالي تي اسان کان ڪم ورتو، ڪم وٺڻ کان پوء اسان جي ماڻهن کي پگهارون ڏيڻ بجاء اسان جا دڪان ڊاهي پٽ ڪيا ويا آهن. هنن چيو ته هاڻي گرين ڪمپنيء جو عملو اسان کي گهر خالي ڪرڻ جون ڌمڪيون ڏئي رهيو آهي، جنهن ڪري اسان خوف واري زندگي گذارڻ تي مجبور آهيون. گورک تي اسان جي وڏن جون قبرون ۽ جيئڻ مرڻ گورک تي آهي. ڪجهه مهينا اڳ آيل گرين ڪمپني گورک جي مالڪ بڻجي وئي آهي. هاڻ گرين ڪمپنيء جو عملو چوي ٿو ته توهان جو هتي ڪجهه به ناهي، توهان پنهنجا گهر خالي ڪري وڃو، ٻي صورت ۾ توهان جا گهر بلڊوز ڪيا ويندا. هنن وس وارن کان نوٽيس وٺڻ جي اپيل ڪئي.